الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيد الأولين والآخرين، قائد الغر المحجلين، حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم. صدق الله مولانا العلي العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا حبيبنا محمد وآله وأصحابه أجمعين. मुंहिंजा प्यारा दोस्तो, बुज़ुर्गो ऐं भाइरो, अल्लाह ताला जल शानू शाल असां सभिनी खे हिदायत नसीब फरमाए, ईमान सां रहाए, वरी शल ईमान सां लॾाए। दुनिया में सुहिणे हबीब जे दर जी सची ग़ुलामी नसीब फरमाए, आख़िरत में उन महबूब जी ज़ियारत, शफ़ाअत ऐं शल पाड़ो नसीब फरमाए। अल्लाह जे पाक कलाम मंझां जेकी अल्फाज़ हिन फ़क़ीर नाचीज़ तव्हां भलारनि जे अॻियां तिलावत कया आहिनि, इन्हनि मुबारक लफ़्ज़नि में अल्लाह तबारक व तआला जल शानू फरमायो, फलयहज़रिल्लज़ीन युखालिफून अन अम्रिही। भली त अंदेशो रखनि उहे माण्हू, ख़ौफ़ रखनि उहे माण्हू जेकी रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जे हुक्म जी भञकड़ी कनि था। छाजो ख़ौफ़ रखनि? अन तुसीबहुम फितनतुन, मतां उन्हनि खे कंहिं फितने में गिरफ़्तार कयो वञे, औ युसीबहुम अज़ाबुन अलीम, या मतां उन्हनि खे दर्दनाक अज़ाब ॾिनो वञे। जेके माण्हू रसूलुल्लाह जे हुक्म जी भञकड़ी कनि था, जेके माण्हू अल्लाह जे नबीअ जे फरमाननि जे उबतड़ हलनि था, उहे हज़र कनि, उहे अंदेशो रखनि इन ॻाल्हि जो त मतां उहे कंहिं फितने में गिरफ़्तार थी वञनि या मतां उहे दर्दनाक अज़ाब जो ॿारण बणिजी वञनि। उन फितने खां बचण जे लाइ, उन दर्दनाक अज़ाब खां बचण जे लाइ उहे अंदेशो रखनि। जेकॾहिं बचण चाहिनि था त पोइ उहे रसूलुल्लाह जे हुक्म जी भञकड़ी करण छॾे ॾियनि। छो त रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जन जे अम्र जे ख़िलाफ़ वञण अंदेशो आहे इन ॻाल्हि जो त मतां फितने में गिरफ़्तार थी वञिजे या मतां अज़ाब में गिरफ़्तार थी वञिजे। उन दुनिया जे फितने ऐं आख़िरत जे अज़ाब खां बचण जे लाइ एहतियात करणु घुर्जे हिन ॻाल्हि जो त पंहिंजे नबी जी बेफ़रमानी न कई वञे। پنهنجي نبي جي حڪم جي ڀڃڪڙي نه ڪئي وڃي. قرآن پاڪ جي ان لفظن ۾ هڪڙو لفظ اچي ٿو فليحذر ڀلي حذر ڪن. حذر يا انديشو يا خوف يا ڊپ يا ائين چئو ته احتياط. پنهنجي زندگي ۾ هر انسان کي حذر ڪرڻ گهرجي، بچڻ گهرجي يا اهو کٽڪو رکجي ته متان اهڙو ڪم ڪيان جيڪو مون کي نقصان ۾ نه وجهي ڇڏي. ان نقصان کان بچڻ جي لاء جيڪا احتياطي تدبير ڪئي ويندي آ، ان کي سڏبو آ حذر ڪرڻ. سنڌي ۾ چوندا آهن ڪئو ڪرڻ يا انديشو ڪرڻ يا چنتا رکڻ ته اهڙو ڪم نه ڪيان جنهن ۾ نقصان ۾ پئجي وڃان. پيارا دوستو! قرآن ۽ حديث جي تعليمات منجهان اها ڳالهه اسان کي ملي ٿي ته اسان کي پنهنجي زندگي ۾ احتياط ضروري آ. ڇا ضروري آ؟ احتياط ڪرڻ ضروري آ. احتياط يعني بچڻ واري تدبير، اهڙو ڪم نه ڪجي جنهن ڪم جو نتيجو نقصان وارو نڪرندڙ هجي، ان ڪم کان بچڻ، ان ڪم جو احتياط ڪرڻ اسان کي پنهنجي زندگي جو حصو بنائڻ کپي. توهان کان مان توهان جو توجهه گهرندس ته مون ڏي ڌيان ڪيو. مان جنهن موضوع تي توهان کي ڳالهه عرض ڪرڻ چاهيان ٿو، اهو توهان جي سڄي زندگي جي نفعي ڏيڻ وارو هڪڙو گر ٿو توهان کي سيکاريان. پوري زندگي توهان کي فائدو ملندو ۽ گهڻن پريشانين کان توهان بچي پوندؤ، گهڻن غمن کان توهان کي ڇوٽڪارو ملي پوندو، گهڻن دنيا جي ۽ آخرت جي پريشانين کان توهان بچي ويندؤ جيڪڏهن اڄوڪي منهنجي تقرير کي توهان سمجهو ۽ ان کي عمل ۾ آندو. پر اها ڳالهه ائين سمجهه ۾ نه ايندي جيستائين پنهنجو عقل حاضر نه ڪندؤ. سمجهه پنهنجي ۽ فڪر پنهنجو مون ڏي متوجه ڪيو ته جيڪي مان توهان کي عرض ڪرڻ چاهيان ٿو ته ڇا چوڻ چاهيون ٿا چاهيان ٿو ۽ ان کي توهان کي سمجهڻو آ ۽ پوء عمل ڪرڻو آ. توهان پنهنجي زندگي جو هڪڙو دستور بڻايو، پنهنجي زندگي جو هڪڙو پنهنجو پاڻ تي قانون لاڳو ڪيو ته مون کي هي ڪم هيئن ڪرڻو آ. ڪندؤ؟ ڪي ماڻهو اهڙا هوندا آهن جيڪي ٻئي جي چوڻ سان ڪو ڪم ڪندا آهن. ڪي ماڻهو اهڙا هوندا آهن جيڪا ڪا شيء پاڻ تي لازم ڪري وٺندا آهن ته هي ڪم مون کي هيئن ڪرڻو آ. پوء پنهنجي ارادي ۾ اٽل ۽ مضبوط هوندا آهن ته توهان اڄ پنهنجي زندگي جو به اٽل قانون بنايو ته توهان کي اڄ جيڪو سبق ملي ٿو چئو ته انشاء الله ان تي عمل ڪنداسين. اڌ ڄڻا هٿ کڻو ته اڌ نٿا کڻو. توهان پنهنجو اهو اصول بڻايو ته توهان احتياط ڪندؤ، هر معاملي جي اندر محتاط رهندؤ، انديشو رکندؤ، اهڙو ڪم نه ڪيان جنهن جو نتيجو خراب نڪرندڙ هجي. اهڙي وک نه ڀريان جيڪا وک مون کي ڪنهن کڏ ۾ وڃي اڇلائي. اهڙي ڳالهه نه ڪيان جنهن ڳالهه جو مون کي بعد ۾ معافيون وٺڻيون پون. پٽ، احتياط، احتياط ڪرڻ ۽ انديشو رکڻ. اها وڏي دانائي ۽ وڏي عقلمندي جي نشاني آ. عاقل ماڻهو، سياڻو ماڻهو هميشه احتياط سان رهندو آ ۽ ڪروڙ روپيا مرض تي خرچ ڪري ان کان هڪڙو روپيو احتياج جو ڀلو آ. سمجهيو؟ جيڪڏهن احتياط ڪيائين هڪڙي روپئي جو ته اهو ڪروڙ روپئي جي نقصان کان بچي پوندو پر روپئي جو احتياط نه ڪيائين ته اهو ڪروڙن جي نقصان ۾ پئجي ويندو. ڳالهه سمجهو ٿا؟ ان جي ڪري ڪنهن وڏي نقصان ۾ پوڻ کان اڳ ۾ توهان احتياط رکو ته توهان نقصان کان بچي ويندؤ. جيئن مون اها قرآن جي آيت پڙهي، انهي ۾ به الله تعاليٰ اسان کي احتياط سيکاريو آ. رب فرمائي ٿو ته منهنجي نبي جي بي فرماني کان بچجو، منهنجي نبي جي بي فرماني نه ڪجو، منهنجي رسول جي بي فرماني نه ڪجو، اهو احتياط آ. جيڪڏهن توهان ان احتياط سان رهيو ۽ نبي جي بي فرماني کان توهان پاڻ کي بچايو ته پوء توهان جهنم جي دردناڪ عذاب کان به ڇٽي پوندؤ ۽ دنيا جي فتنن کان به بچي پوندؤ. ڳالهه سمجهيو يا ڪونه سمجهيو؟ جي پر جيڪڏهن توهان اهو احتياط نه ڪيو، نبي جي بي فرماني ڪري ويٺؤ، جنهن کي توهان کي بچڻو هيو، حذر رکڻو هيو، پر توهان ڪري ويٺؤ، هاڻ نتيجو ڇا ٿيندو؟ قرآن فرمائي ٿو ته دنيا ۾ توهان فتني ۾ گرفتار ٿي ويندؤ ۽ آخرت ۾ توهان جهنم جي دردناڪ عذاب ۾ گرفتار ٿي ويندؤ. پٽ، پوء جيڪڏهن ٿورڙو احتياط ڪيو هان، نبي جي بي فرماني کان بچو هان ته هيڏي هاڃن کان بچي نه پوو هان. توهان ڳالهه سمجهي يا نه سمجهي؟ جيڪڏهن دنيا جي فتنن کان، آخرت جي فتنن کان بچڻ چاهيو ٿا ته توهان کي احتياط ڪرڻو پوندو. هاڻي منهنجي دل چوي ٿي ته مان توهان کي اهڙا معاملات ڪجهه عرض ڪيان جن ۾ احتياط رکڻ سان ماڻهو گهڻين تڪليفن کان بچي سگهي ٿو. هڪڙو ته مثال اهو قرآن جي آيت جو مان توهان کي پيش ڪيو ته توهان حضور جي بي فرماني کان بچو ته دنيا جي فتنن ۽ آخرت جي عذاب کان بچي ويندؤ. ان طرح سان آقاء دو جهان صلّي اللّٰه عليه وسلّم جن پنهنجي امّت کي پنهنجي امّت کي گهڻيون اهڙيون ڳالهيون سيکاريون هن احتياط جون. جيڪڏهن امّت ان احتياط واري ڳالهين تي عمل ڪري ته ربّ العالمين جلّ شانه ان کي گهڻن نقصانن ۽ گهڻن پريشانين کان بچائي ڇڏيندو. حضرت عطيه سعديه رضي الله عنه روايت فرمائي ٿو، وڪان من اصحاب النبي صلي الله عليه وسلم، اهو حضرت عطيه سعدي حضور جي اصحابن منجهان هيو، چئي ٿو ته مون مديني واري سائين کان ٻڌو، پاڻ فرمايون ته لا يبلغ العبد ان يڪون من المتقين حتي يدع ما لا باس به حذرا لما به الباس، تيسيتائين ڪو ماڻهو متقي ۽ پرهيزگار واري درجي کي نه پهچي سگهندو، جيسيتائين جنهن شيء منجهان نقصان ناهي ان کي به ڇڏي ڏئي، ان حذر جي ڪري، ان انديشي جي ڪري متان نقصان واري شيء ۾ پئجي وڃان. متقي تيسين نه بڻجندو، جيسيتائين نقصان نه هجڻ واري شيء کي به ڇڏي ڏئي، متان ڪا نقصان واري شيء نه سامهون اچي وڃي، ان ۾ نه پئجي وڃان. توهان ڳالهه سمجهي يا نه سمجهي؟ مثال، هيء هڪڙي تار پئي آ، تار ڪري پئي آ، هاڻي توهان کي خبر آ ته ان ۾ بجلي ڪونهي، ان تار ۾ بجلي ناهي، پر پوء پوء به ان کي هٿ نه لايو، متان متان به اوچتو ڪرنٽ اچي وڃيس. مثال سمجهو. هڪڙي تار آ، توهان کي خبر آ ته هن ۾ بجلي ڪونهي، ڪرنٽ ڪونهي، تار ٽٽل آ. پر پوء به احتياط اهو آ ته هٿ نه لايوس، متان اوچتو ڪرنٽ ڪٿو ملي وڃي سڄو. سائين فرمائن ٿا، جنهن شيء ۾ نقصان ناهي، انهي کان به بچو، متان ڪنهن نقصان واري شيء ۾ نه پئجي وڃو، اهو توهان جو بچڻ توهان کي متقينن جي درجي تي پهچائي ڇڏيندو. ڳالهه سمجهو؟ سهڻي حبيب مديني واري سائين فرمايو، عن ابي هريره رضي الله عنه ان رسول الله صلي الله عليه وسلم قال ان الشيطان حساس لحاس فاحذروه على انفسكم شيطان شيطان شديد حس وارو وڏو جاسوس وڏو دشمن وڏي سوچ وڏي فڪر وارو آ شيطان توهان ان شيطان کان پنهنجو پاڻ بچائيندا رهجو. وڏو دشمن اٿو. انهي کان احتياط ڪندا رهجو، متان ڪٿي توهان کي ڪنهن دشمني ۾، ڪنهن نقصان ۾، ڪنهن فتني ۾ نه وجهي ڇڏي. ان دشمن کان توهان پنهنجو پاڻ کي بچائيندا رهجو. سائين فرمائن ٿا. ٻيو جڏهن توهان سمهو ٿا، توهان جي هٿ ۾ جيڪڏهن گوشت جي بوء هجي ته توهان ائين نه سمهي پئو. جي توهان جي هٿ ۾ گوشت جي بوء آ ۽ توهان سمهي پيو، پوء جيڪڏهن توهان کي نقصان پهچي ته ٻئي کي ميار نه ڏجو. پٽ هيڏي ڏسجو، جيڪڏهن مڇيء جي بوء آ هٿ ۾ يا گوشت جي بوء آ هٿ ۾، توهان هٿ نه ڌوتو، ائين سمهي پيو، ڪو جانور آيو، ڪوئو آيو، ڪو ٻلو آيو، انهي سمجهيو ته اها بوء پئي ٿي اچي، گوشت جي شايد ٻوٽي پئي آ، ۽ توهان ننڊ پيا آهيو، اوچتو اچي چڪ هڻي هٿ پٽي وڃيو. سمجهو ٿا؟ تنهن جي ڪري هاڻي انهي ڪتي کي يا ڪوئي کي يا ٻلي کي پاڻ ڏي آڻڻ واري شيء هئي بوء. جيڪڏهن توهان احتياط اهو هو جو سمهڻ کان اڳ ۾ هٿ ڌوئي صاف ڪري سمهو ها ته ڪو خطرو ئي نه رهي ها. ڳالهه سمجهو. گهر جي ڇت آ، هينئر گرمين جي موسم آ، ماڻهو ڇت تي سمهندا آهن، پر اهڙي ڇت جنهن کي ٽيڪو ڏنل ناهي. سائين فرمائن ٿا ته اهڙي ڇت جي مٿون نه سمهندا ڪيو. ڇو؟ اهو احتياط آ، اهو حذر ۽ انديشو آ. متان ڪڏهن ڪڏهن ائين ٿيندو آ، ماڻهو ننڊ جي خمار ۾ اٿيو، پيشاب لڳو يا ڪا حاجت ضرورت پئي، تڪڙ تڪڙ ۾ اٿيو، سمجهي ٿو ته مان هيٺ ويٺو آهيان ۽ ائين تڪڙو هليو ويو، ياد نه رهيس ته ڪو مان ڇت تي آهيان، وڃي ڌوڙيو ڪري هيٺ ڪري. ڳالهه سمجهيو يا نه؟ ملاحن کي ٿو هڪڙي ڳالهه چوان. سرڪار دو عالم صلي الله عليه وسلم فرمايو ته جڏهن درياء چاڙهه ۾ هجي، درياء چاڙهه ۾ هجي ۽ ٻيڙي ڪاهي توهان گهڙي پئو اندر، ائين نه ڪندا ڪيو، احتياط ڪيو. برابر توهان ٻيڙي هلائڻ به ڄاڻو ٿا، توهان ڪاريگر به آهيو، پر هروڀرو ڪن ۾ وڃڻ جي توهان کي ضرورت ڪهڙي آ؟ جڏهن درياء موج ۾ هجي، سائين فرمائن ٿا ته پنهنجو شڪار ڪناري تي ئي بيهي ڪندا ڪيو، وچ ۾ وڃڻ جي ڪوشش نه ڪيو. اهو احتياط آ. ڳالهه سمجهو ٿا؟ احتياط ڪيو، ٿورڙو احتياط توهان کي وڏي نقصان کان بچائي وجهندو. چئو صلي الله عليڪ يا. عن عمران بن حسين رضي الله عنه قال قال رسول الله صلي الله عليه وسلم ان اخوف ما اخاف عليكم بعدي ڪل منافق عليم اللسان. حبيبن فرمايو ته مان پاڻ کان پوء پنهنجي امت تي ڪنهن ماڻهو جو ايترو ڊپ مون کي ناهي، ايترو خوف مون کي ناهي، جهڙو ان منافق جو مون کي ڊپ آ پنهنجي امت تي، جيڪو گهڻو ڳالهائڻ وارو چالاڪ ماڻهو آ. مون کي ايترو ٻيو ڪنهن جو ڊپ ناهي، جهڙو ان چالاڪ ماڻهو جو جيڪو گهڻو ڳالهائي ٿو. پٽ هيڏي هيڏي ڌيان ڪجو. هڪڙا ماڻهو هوندا اٿو گهڻي ڳالهائڻ وارا، چلتا ڦرتا، هيئن بس هيئن هٿ ڪندا، هيٺ مٿي ڪندا، اهڙو ڳالهائيندا جو ڳالهائڻ ۾ ٻئي ڪنهن کي وارو ئي نه ڏيندا. سائين فرمائن ٿا ته انهن کان بچجو. اهي منافق آهن. چرب چرب لساني وارا تڪڙو تڪڙو ڳالهائيندا، بس ڳالهه مان ڳالهه، ڳالهه مان ڳالهه ڪندا، توهان جهڙي سادڙي ماڻهو کي منٽ ۾ گهمائي رکندا. سودي ۾، ڪاروبار ۾، ڏيتي ليتي ۾ اهڙي ماڻهو جو حذر ڪجو، اهڙي ماڻهو کان ڊڄجو. توهان سادا ماڻهو جيڪو نه گهڻو ٿو ڳالهائي ۽ ڳالهه مان ڳالهه، ڳالهه مان ڳالهه ٿو جوڙي، انهي سان سودو نه ڪجو. بچجو انهي کان، متان ڪٿي توهان کي الٽو ٽنگي نه ڇڏي. اهڙو هٿ اسان کي به لڳو آ. من ڪردم شما حذر به ڪونهي. اسان ته ڦاسي وياسين، پر توهان کي ٻڌايان ٿو توهان بچجو. ڪراچي ۾ مسجد شريف جي ڇت جو ڪم پئي ڪيوسين. فقير وٺي آيا هڪڙو سين ڳالهائي اهڙو جو اسان پنج ڄڻا گڏجون ته به هن سان پورا نه پئجي سگهون. اسان پنج ڄڻا ڳالهايون هو هڪڙو اسان سڀني کي ڳالهين ۾ ماري وڃي. فقيرن کي مون چيو يار هن مان مون کي خطرو آ. ڏسڻ ۾ به ڪارو آ لڳي ٿو ته اندر به ڪارو اٿس. چيوسين نه اهي اوتل پوتل ماڻهو ڏٺل وائٺل آ، وڏو دفتر کڻي آ جو مون هيترا ڪم ڪيا، هيڏو ڪراچي جي فلاڻي بلڊنگ مون ٺاهي، فلاڻو ڪم مون ڪيو، فلاڻو هيئن ڪيو. سائين توهان فڪر ئي نه ڪيو، تون مرشد آهين، سائين آهين. مان چيو هي جيڪو نه ڄاڻي نه سڃاڻي ٻانهون ٿو ٻڌي، هن مان مون کي خطرو آ. سمجهو ٿا؟ جيڪو نه گهڻو گهڻو هيٺ مٿي ٿيندو آهي، مون کي پاڻ انهن مان خطرو ٿيندو آهي. هروڀرو هٿ چمندو، پير چمندو، بس توکي ملڻو آهي ته هٿ ملائي بس گنج ٿي ويو نه. سمجهو ٿا نه؟ سو فقيرن کي مون چيو بابا هن مان مون کي خطرو آهي، چيو نه سائين توهان فڪر نه ڪيو، اسان پاڻ هن کي پڄنداسين. سائين ان کي ٺيڪو ڏنو مسجد شريف جو، اسان جي پنهنجي مسجد جيڪا صالح آباد ڪراچي ۾. هاڻي اهو ٺيڪو ٿيو 15 لکن جو، 12 لک ائين چرچن ڀوڳن ۾ وٺي ويو هليو فقيرن کان. 12 لک وٺي وري اهو جو ويو ته اڄ تائين وري نه موٽي آيو آهي. ڇت ته اسان جي خدا ڪيو ڀرجي وئي پر هو 12 لک هاڻي ڪراچي جهنگ شهر فقير ڳولين ته ڪٿي ڳولين. سائين فرمائن ٿا ان اخوف ما اخاف عليڪم بعدي ڪل منافق عليم اللسان مون کي پنهنجي امت تي ايترو ٻيو ڪنهن جو خوف ناهي جهڙو انهي گهڻي ڳالهائڻ واري ماڻهو، چالاڪ ماڻهو جو مون کي ڊپ آ ته منهنجي سادن امتين کي ڦري ويندو. اسان فقير ماڻهو پنهنجي سادگي ۾ پورا ۽ هو انهي چالاڪي ۾ لٽي ڦري هليا ويندا. ايڏي وياسين لاڙ ڏي، ٺٽي ضلعي ۾. چيوسين هڪڙو ماڻهو آيو، مسجد ڏٺئين، پراڻي مسجد بيٺي آ. چيائين بابا هي مسجد خدا جو گهر ڊٿو پيو آ، توهان هن کي ڇو نٿا ٺهرايو؟ چيائين اسان غريب مسڪين آهيون، پنهنجو الله ڏيندو ته ٺهرائينداسين. چيائين مسجد ٺهرايو، مان ٿو ٺهرايان. 5 لک ٿيندا، 6 لک ٿيندا، 8 لک مان ڪندس نه. مسجد ٺاهيو. سائين اوڏي مهل فون ڪيائين، بابا هتي مسجد ٿا ٺاهيون، هتي پنهنجو ٽرڪ ريتي جي لاهيو. سيمٽ جي پنهنجو سئو ٻوريون سيمٽ جون لاهيو. سائين هنن ڳوٺ وارن چيو اي الله جو ٻانهو ههڙو صالح ماڻهو هٿ آيو آ. سائين هو سڄي ڳوٺ وارا گڏ ٿيا مسجد ڊاهي ڇڏيون. مسجد ڊهي وئي، هڪڙي ٽرڪ ريتي جي، هڪڙي ٽرڪ پٿرن جي لهي وئي، ڪجهه ٻوريون سيمٽ جون لهي ويون. هنن چيو بس ڪم ٿو ٿئي پيو. هيسين ويهي رهيو. چيو الله جو گهر ههڙو سادڙو لڳو پيو آ، مان تيسين ڪراچي نه ويندس جيستائين مسجد نه ٺاهيان. ماڻهو اچي گڏ ٿياسين، مال پيو لهي وري ماڻهن کي چيائين ته بابا مان پنهنجو فلاڻو آفيسر منهنجو، فلاڻو منهنجو، فلاڻو هيئن، اهي اهڙيون ڳالهيون ڪئين چي مان نوڪريون به وٺي ڏيندو آهيان. ڪنهن چيوسين مان پنهنجو مون کي منهنجي پٽڙي کي نوڪري وٺي ڏي، ڪنهن لک روپيا ڏنس، ڪنهن 2 لک ڏنس، ڪنهن 4 لک ڏنس، ڪنهن 5 لک ڏنس، ڪو 20 25 لک روپيا ڦريائين ماڻهن کان. 20 25 لک روپيا اها مسجد خدا جو گهر ڊهرائي ۽ اهو جو ويو 25 لک وٺي ته وري نه موٽيو، اڄ تائين اها مسجد ڊٿي پئي آهي. ڳالهه سمجهو ٿا؟ منهنجو دوست آهي هڪڙو مولوي صاحب، انهي ڳالهه ڪئي، مون کي اڄ تقرير ڪونهي ڪرڻي، ڪجهه توهان کي مان سمجهائڻو آهي، ڪو سبق ڏيڻو آهي. سمجهڻ چاهيو ٿا؟ ۽ منهنجي هي گفتگو توهان کي گهڻن ڏکاين کان بچائيندي. وڏين ڏاڙهين کي به ڏسي ڀلجي نه پئجو. نرڙ تي سجدن جا نشان، ڏاڙهي به ڊگهي، سمجهو ته زين هي ته الله وارو ماڻهو آ. پر جيڪو گهڻو ڳالهائي ٿو نه، عليم اللسان آ، چرب زبان آ ۽ پنهنجو اهي تيريون ميريون ڪرڻ وارو، هٿ کڻندو، هيئن ڳالهائيندو، هيئن ڪندو، هٿ زبان سان ته ڳالهائيندو پر ڪنڌ سان، بدن سان به پيو ڳالهائيندو. اهڙي ماڻهو کان بچجو. موٽر وي لاهور کان اسلام آباد موٽر وي ٺهيل آ. ان موٽر وي تي گاڏيون هلنديون آهن، بسون وڏيون، هينو بسيون وڏيون، ان ۾ سائين ماڻهو چڙهيل هجن. سو هڪڙو ماڻهو بس ۾ وچن سيٽن منجهان اٿي بيٺو. وڏي ڏاڙهي هجيس، باشرا ڏاڙهي سا به اڇي، هڪڙو وار به ڪارو نه هجيس، سفيد ڏاڙهي، نرڙ تي سجدي جو نشان ٺهيو پيو هجيس. بس ۾ اٿي بيٺو، چيائين، بابا بس وارؤ ڳالهه ٻڌو، اڄ مان دنيا جون ريتون رسمون ٽوڙڻ چاهيان ٿو. دنيا جون رسمون آهن، مٽين مائٽين جي لاء ماڻهو وڏا پريشان ٿيندا آهن، منهنجي نياڻي آ جوان، مون سان گڏ آ هتي. چيائين پٽ اٿي بيهه. ڇوڪرڙي پاسي ۾ ويٺي هيس، اٿي بيٺي. سائين چهرو کليل هجي، نوجوان ڇوڪري حسين و جميل. چي هي منهنجي نياڻي آ، مان هن کي پرڻائڻ چاهيان ٿو، جيڪڏهن ڪير وٺي هتي بس ۾ ئي مان نڪاح ڪري ڏيان. دنيا جون ريتون مون کي ٽوڙڻيون آهن. هڪڙو بس جي آخري سيٽ ۾ هڪڙو سوٽ بوٽ پاتل هجنس پر ڏاڍو ائين ڏسڻ ۾ ڄڻ آفيسر پيو لڳي، اهو اٿي بيٺو. چي مولانا صاحب! جيڪڏهن تون دنيا جون رسمون ٽوڙيندو ته مان به رسمون ٽوڙڻ جي لاء اٿيو آهيان، مان وٺڻ چاهيان ٿو نڪاح مون کي ڪري ڏي. سائين بس ۾ تاڙيون وڄي ويون، خوش ٿي ويا، هوڏو سائين ڪنوار، وري سهرو، وري هوڏو نياڻو به پيدا ٿي پيو. اتي نڪاح پڙهيون، بس هلي پئي، هاڻي لاهور مان نڪتا اسلام آباد وڃن، بس ۾ هلندي سائين انهي جو نڪاح ٿي ويو هليو. هڪڙو وري ماڻهو اٿي بيٺو، انهي چيو ته دا منهنجا ٻچڙا رهندا آهن پنهنجو اسلام آباد ۾، منهنجي نوڪري آهي لاهور ۾، سو مان اتون پنهنجي ٻچن جي لاء مٺائي وٺيون پيو وڃان. هاڻي جي وليمي جي لاء ٻيو ڪجهه ناهي ته مٺائي مون پنهنجي ٻچن جي لاء ورتي، مٺائي وليمي ۾ مان ٿو ورهايان. سائين لڏون ڪڍيائين، سڀني کي هڪڙو هڪڙو ڏئي ويو. جيڏي مهل لڏون کائيندا ويا ته همراهن کي خمار چڙهندا ويا. سمجهو ٿا نه؟ ان مٺائي ۾ نشو هجي. ڊرائيور جيڪو هلائي پيو ان کي ٻه ڏنائين. جيڏي مهل کاڌئي ۽ هن کي ننڊ اچڻ لڳي، هن اسٽيئرنگ تي هيئن پاسيرو پاسيرو ٿيندو وڃي. آخر ڊرائيور سياڻو چي مون کي ننڊ ٿي اچي، پاسڙو وٺي هيئن بس کي بيهاريائين. ان کي به ننڊ اچي وئي ۽ جيڪي بس جو عملو هو انهن کي به ننڊ اچي وئي. هاڻي اهو جيڪو ڇوڪري وارو ڪراڙو، ٻيو هو جيڪو ٿيو، ٽيون مٺائي وارو، اهو هڪڙو ئي گروپ هيو. سڄي بس وارن جون گهڙيون لاٿئون، موبائلون ڪڍيئون، کيسن ۾ پئسا هيا اهي ڪڍيئون، سڄي بس کي لٽيئون. پويون انهن جي ٻي گاڏي اچي پئي. هي جو بس ڊرائيور بيهاري ته اهي سڄي بس کي لٽي ان پنهنجي گاڏي اچي وئي انهي تي چڙهيا اهي ته وڃن ئي. ڳالهه سمجهو ٿا؟ هاڻي مون کي ٻڌايو ته ماڻهو ڪنهن تي اعتبار ڪندو؟ ڏاڙهي وارو، اڇي ڏاڙهي وارو، پٽڪي وارو، نرڙ تي نشان سجدي جا ٺهيل. سائين فرمائن ٿا اهڙن چرب لسان ماڻهن، گهڻي ڳالهائڻ وارن چالاڪ ماڻهن کان مون کي ڏاڍو ڊپ آ، منهنجي امت سادن امتين کي لٽي ويندا هليا. توهان به خيال ڏو ڪجو. خيال ڪجو متان ڪو اهڙو لڳي وڃيو. چئو صلي الله عليڪ يا. صلي الله عليڪ يا يا رسول الله. منهنجي سهڻي نبي پنهنجي امت کي احتياط واريون ڳالهيون سيکاريون آهن. سائين فرمائن ٿا. سنن ابو داؤد ۾ حديث آ، حضرت ابو هريره رضي الله تعالٰي عنه ٿو روايت ڪري، مديني واري سائين فرمايو، اياڪم ان تتخذوا ظهور دوابڪم منابر، جڏهن توهان پنهنجي سوارين جي مٿان سوار هجو ته اتي بيهي ڪچهريون نه ڪندا ڪيو. فإن الله انما سخرها لكم لتبلغكم الي بلد لم تكونوا بالغيه الا بشق الانفس وجعل لكم الارض فعليها فاقضوا حاجتكم سائين فرمائن ٿا جڏهن توهان کي ڪو ڊگهو ڪم آ، ڪا ڊگهي گفتگو ڪرڻي آ ته پنهنجي سواريء تي بيهي ائين نه ڪجو، بلڪ زمين تي لهي پنهنجا ڪم چنتائون پوريون ڪندا ڪيو، ڇو ته زمين رب توهان جي لاء انهي جي لاء ٺاهي آ، پنهنجون ضرورتون زمين تي بيهي پوريون ڪيو، جڏهن توهان سواري جي مٿان سوار هجو، اوڏي مهل ڪچهريون بيهي نه ڪيو، ڇو ته توهان پنهنجو بار پنهنجي جانورن تي نه وجهندا ڪيو. مثال، هڪڙو ماڻهو گڏهه گاري تي چڙهيو ويٺو آ. هاڻي بار ان ويچاري گڏهه جي مٿان آهي، بار گهوڙي جي مٿان آهي. ٻه ڄڻا ملي ويس. ڪچهري ۾ شروع ٿي ويو. اهو نٿو سوچي ته ايترو بار منهنجي گڏهه جي مٿئون آ. هن جانور، هن ساسي جي مٿان بار رکي پنهنجون ڪچهريون بيهي ڪري. سائين فرمائن ٿا، ائين نه ڪيو، جي ڪچهري ڪرڻي اٿو ته لهي زمين تي بيهي سڄو ڏينهن ڪچهري پيا ڪيو. ڳالهه سمجهيو يا نه؟ ڀلا هاڻي ته اٺن ۽ گهوڙن جون سواريون ناهن، هاڻي آهي اسڪوٽر. موٽر، ٽيڪٽر، رڳي ٽر ئي ٽر. هاڻي جيڪڏهن ڀلي گاڏي تي بيٺا آهيو پر گاڏي اسٽارٽ لڳي پئي آ، پيٽرول سڙي پيو، سي اين جي سڙي پئي ۽ ڪچهري ۾ شروع ٿيا پيا آهن. ڀلا جيڪڏهن توکي ڊگهي ڪچهري ڪرڻي آ ته اسڪوٽر بند ته ڪر نه. اهو پيٽرول هروڀرو ڇو ٿو سڙي؟ ها ڪچهريون ئي اوڏي مهل ڪندا. اهو جيڪو پيٽرول سڙيو اها به فضول خرچي ٿي. ان المبذرين ڪانوا اخوان الشياطين اجائي خرچ ڪرڻ وارا شيطان جا ڀائر هن. ڇا آهن؟ پوء توهان شيطان جا ڀائر ته ڪونه ٿيندؤ نه؟ اجايو خرچ نه ڪيو. سائين فرمائن ٿا، جڏهن توهان پنهنجي جانورن جي مٿان سوار هجو، پنهنجي سوارين کي تڪليف نه ڏيندا ڪيو. اهي رب توهان کي مطيع ڪري ڏنيون هن، سواريون بنائي ڏنيون هن، جو ڊگها سفر جتي توهان کي تڪليف سان پهچو، اهي سواريون توهان کي انهن جاين تي پهچائن ٿيون. ها، اسڪوٽر هئي، گاڏي هئي، بس هئي، تڏهن ته اچي دلبر آباد ڪرمپور شريف ۾ پهتين. ان سواري توکي آڻي ههڙي ڀلاري مجلس ۾ شريڪ ڪيو. ها. ته پوء ان سواري جي به سيوا ڪرڻ فرض آ، ان سواري جو خيال رکڻ به ضروري آ. چئو صلي الله عليڪ يا. مون وارو ڊرائيور به سست آ. هڪڙو هڪڙو پنهنجو ان جو پيچ هيو اهو خراب ٿي پيو. ڪنهن دوست ڏٺو چيس ته اهو ڊرائيور منهنجي کي چيائين ته اهو ٺهرائي ڇڏ متان ڪٿي دوکو نه ڏي. چيائين مان هيترا سفر ڪري آيو آهيان ڪجهه ئي ڪونه ٿيو. فلاڻي جاء تون ٿي آيو ڪجهه ئي ڪونه ٿيو. مون به چيومانس ڀاء هي صحيح ٿو چوي اهو ٺهرائي ڇڏ ٽائر جو مسئلو آ. اصل اهو احتياط نه ڪيائين. خدا جي قدرت هڪڙي ڏينهن ٻارڙا وٺيون پيو وڃان هڪڙي جهنگ ۾ اتي اهو ساڳو مسئلو پيش آيو جيڪو هن احتياط سيکاريو هيس. ٻارڙا به گڏ هجن، ٻه ٽي ڪلاڪ اس ۾ ڪاڙهي ۾ مان به بيٺس ٻار به بيٺا هن ڊرائيور جي مهرباني سان. ڳالهه سمجهو ٿا؟ احتياط منهنجي سهڻي حبيب مديني واري سائين پنهنجي امت کي ڪهڙيون سنهيون سنهيون ڳالهيون به سيکاريون آهن. ڪافر چوندا ها واهه جو نبي آ پنهنجي امتين کي اڳٺ ٻڌڻ به سيکاري ٿو پيو. منهنجا سهڻا حبيب پنهنجي امت کي هر ننڍڙي ننڍڙي ڳالهه، وڏي وڏي ڳالهه، هر شيء سيکاريندا هيا ۽ صحابن جو اهو صحابن جو حال هيو جو محبوب جا ڳالهه چوندا هيا غور سان ٻڌندا هيا انهي تي عمل ڪندا هيا. چئو صلي الله عليڪ يا. منهنجا سهڻا حبيب ٿا فرمائن ته جڏهن رات ٿئي ته رات جي وقت ۾ احتياط ڪيو جو پنهنجي چلهه کي وسائي پوء سمهندا ڪيو، ڏيئو ٻرندڙ هجي ته اجهائي پوء سمهندا ڪيو. چلهه ٻري پئي، دکي پئي، ٽانڊو دکندي هوا لڳي، انهي مان چڻگ هوا تي اٿي، وڃي لوڙهي تي پئي، لوڙهي کي باهه لڳي وئي، رات جو بيگاهه ٽيم، منهنجا دوستو ماڻهو ننڊ ۾، اوچتو انهي چلهه مان چڻگ اٿي، باهه دکي، ڳوٺ جو ڳوٺ سڙي ويو. ٿورڙو احتياط ڪري هان، جي سمهڻ کان اڳ ۾ پاڻي هاري ڇڏي هان ته ڇو ڳوٺ سڙي هان؟ ڳالهه سمجهيو يا نه؟ سائين فرمائن ٿا، جڏهن شام ٿئي، سج لهي وڃي ته پنهنجي گهر جا دروازا بند ڪري ڇڏيندا ڪيو، فإن الشياطين حينئذ تنتشر، سج لٿي کان پوء شيطان گهٽين ۾ پکڙجي ويندا آهن. شيطان گهٽين ۾ رستن ۾ پکڙجي ويندا آهن، پوء جيڏي مهل توهان جا ٻارڙا گهٽين ۾ نڪرندا آهن ته شيطان انهن سان کينس ڪندا، حرڪت ڪندا، توهان جا ٻچا بيمار ٿي پوندا، توهان جا ٻچا آسيب زده ٿي پوندا. ان جي ڪري سائين فرمائن ٿا احتياط اهو آ جو توهان سج لٿي کان پوء پنهنجا در بند ڪري ڇڏيو، ٻچن کي ٻاهر نڪرڻ نه ڏيو. هاڻي ٻروچڪا ٻار راند تي نڪرندا ئي سج لٿي کان پوء. مان ڏٺو آهي نه گهڻن ڳوٺن ۾ مان ويو آهيان، سج لهندو ۽ گهٽين ۾ رڙيون دانهون ڌمچر ٻارن جو شروع ٿي ويندو. آهي يا نه؟ سائين فرمائن ٿا ته جڏهن رات ٿئي ته کاڌي جون شيون ڍڪي ڇڏيندا ڪيو، ڇو ته رات جو بيماريون آسمانن تان لهنديون هن، جيڪي ٿانو کليل هوندا، برتن کليل هوندا، کاڌي جون شيون، پيئڻ جون شيون جيڪي کليل هونديون هن، انهن ۾ بيماريون لهنديون هن، پوء انهي کاڌي کائڻ سان، انهي پاڻي پيئڻ سان توهان بيمار ٿي پوندؤ. انهي جي ڪري جيڏي مهل رات ٿئي ته پنهنجا دلا ڍڪڻ ڏئي ڍڪي ڇڏيو، مٽ ڍڪي ڇڏيو، ناديون ڍڪي ڇڏيو، منهنجا ادا فرج جو دروازو بند ڪري ڇڏيو، گئس جو چولهو اجهائي ڇڏيو، چلهه ٻرندڙ آ ته پاڻي هاري وسائي ڇڏيو، غير ضروري بتيون وسائي ڇڏيو. منهنجا ادا پنهنجي ٻچن کي آرام سان سمهاري پوء پاڻ سمهو. جي سياري جي موسم آ ته پنهنجي ٻچن جي مٿئون جيڪڏهن سوڙ ناهي، رلي لهي وئي آ ته اها رلي پاڻ پنهنجي هٿن سان وجهو، اهو به ڏهن نيڪين جو ثواب آ. ٻارڙو توهان جو ويٺو آ، پريون باهه آ، ائين نه چئو ته باهه پري آ، ٻار پري آ، متان ٻارڙو سرندي سرندي وڃي باهه ۾ نه هٿ وجهي، تنهن جي ڪري پنهنجي ٻچڙي جو احتياط ڪيو. اڳيون ڏسو ٿا کڏ آ ته احتياط سان وڃو، جيڪڏهن ڏسو ٿا رستي ۾ ڪنڊا آهن ته احتياط سان هلو متان ڪنڊو توهان جي پير ۾ لڳي پوي، متان ڪنڊو توهان جي سائيڪل کي پنچر ڪري وجهي، متان اهو پٿر توهان جي موٽر سائيڪل جو ٽائر پنچر ڪري وجهي، جيڪو رستو ناهموار آ انهي تي نه وڃو، صحيح رستي تي وڃو، متان ڪٿي منهنجا دوستو ڪنهن تڪليف ۾ نه پئجي وڃو، قربان يا رسول الله تنهنجي دين سيکارڻ تان، احتياط سيکارڻ تان. سائين فرمائن ٿا جيڏي مهل رات جو سمهو ٿا ته بستر تي ائين نه سمهندا ڪيو، پهرين پنهنجي بستري کي ڇنڊي پوء سمهو. ڇا ڪيو جي؟ ڇنڊي پوء سمهندا ڪيو، متان ڪو جيت هجي، متان ڪو نانگ هجي، متان ڪو وڇون هجي، متان ڪو ايذائيندڙ جانور پيل هجي، توهان پنهنجي بستري کي ڇنڊي پوء سمهندا ڪيو. پاڻي پيئو ٿا، پاڻي جو گلاس هٿ ۾ مليو، يڪدم ائين پيئڻ شروع نه ڪيو، پهرين پاڻي ۾ اندر ڏسو، نهاريو، جيت ته ڪونهيس، ڪک ته ڪونهيس، پاڻي ميرو ته ناهي، پاڻي ۾ ڪا گندگي يا غلاظت ته ناهي، گلاس ڌوتل آهي يا نه، اول ڏسو پوء پيئو. سائين فرمائن ٿا جيڏي مهل ماني کائو ٿا، ماني جو اهو حصو جيڪو گهڻو سيڪ اچي ويو، سڙي ويو، ڪنو ڪارو ٿي ويو يا ڀت جو هيٺون حصو ديڳ کي لڳي ويو، جنهن کي سنڌي ۾ سڏبو آ کرڙ، ڪاري کرڙ، اها نه کائو، ڇو ته انهي جي کائڻ سان توهان جي پيٽ ۾ بيماريون پيدا ٿينديون. گهڻا ماڻهو اچن ٿا سائين ڦيڻو رکو پيٽ خراب آ. گهڻا ماڻهو پيٽ خراب آ. ڪنهن کي قبضي، ڪنهن کي گهمرا، ڪنهن کي پيٽ ۾ سور، پيٽ جي خرابي. ڇو؟ منهنجي سهڻي حبيب ٻڌائي ڇڏيو، گرم کاڌو نه کائو، گرم کاڌو جيڪو کائي ٿو سو ڄڻ جهنم جا ٽانڊا پنهنجي پيٽ ۾ ٿو وجهي. گرم کاڌو نه کائو، سڙيل ماني نه کائو، ڪنو پاڻي نه پيئو. هاڻي هينئر پاڪستان ۾ اڌ کان وڌيڪ ماڻهو، سو ۾ 60 يا 70 ماڻهو سائي جا بيمار ٿي ويا آهن، هيپاٽائٽس جنهن کي سڏين ٿا. هيپاٽائٽس اڪثر ماڻهن کي هيپاٽائٽس وٺي وئي آهي. ۽ ڊاڪٽر چون ٿا ان جو بنيادي سبب جيڪو آ بي احتياطي آ خاص ڪري پاڻي صحيح نٿو ملي ان جي ڪري ڪاري سائي ٿي ٿئي. ڳالهه سمجهو ٿا؟ او مٺا پوء بيماري تي جيڪڏهن علاج ۾ تون هزارين روپيا خرچ ڪرين پر مفت جي تدبير، مفت جو احتياط ڪرين ته انهي هزارن جي خرچ کان به بچي پوين، سورن کان به بچي پوين. سمجهو يا ڪونه سمجهو؟ چئو صلي الله عليڪ يا صحيح بخاري ۾، صحيح مسلم ۾، حضرت ابو سعيد خدري رضي الله تعالٰي عنه کان حديث آ، منهنجي آقا فرمايو، اياڪم والجلوس في الطرقات، رستن تي ويهڻ کان بچو، رستن تي ويهڻ کان بچو، رستن تي ويهڻ کان بچو. رستي تي ويٺا هوندئي. ٻهراڙين ۾ ڏسو نه. ماڻهو اچي ويهندا رستي تي پوء ڪمند جا پراوا اهي ڳنا به کائيندا ويٺا، ڪچهري به ويٺا ڪندا. ويهندا روڊ تي. ڏس منهنجي محبوب کي خبر هئي ته دادو وارا ههڙا بي لڇڻا منهنجا امتي به ٿيندا. اڳ ۾ ٻڌائي ويا ته رستن تي نه ويهجو. سائين جن کي خبر هئي نه ههڙا ماڻهو ٿيندا. سائين فرمائن ٿا، رستن تي نه ويندا ڪيو، ڇو ته هڪ ته رستو روڪڻ ٺيڪ ناهي، ٻيو متان اوچتو اوچتو ڪا سواري اچي وڃي، متان توهان کي چيڀاٽي وجهي. اسان جي ماتلي شهر ۾ ماتلي جو اڳيون ڪاليج آ، اتي اهو لٺ ٺاهيندا آهن، لٺ، ٻنو، ڇا چوندا آهن ان کي؟ اسپيڊ بريڪر. اهو ٺهيل هجي. هڪڙي منڊي مائي روز اچي ان اسپيڊ بريڪر تي ويهي. روز اتي ويٺي آ. پنڻ جي لاء. هاڻي اتي اسپيڊ بريڪر تي گاڏي هر ڪا آهستي ٿئي ٿي. وري ويهي بلا جي ٻانهي وچ ۾. هڪڙي ڀيري مون کي ٿيو، مون چيو چوانس ته تون هتي وچ ۾ نه ويهه، هيڏي پاسي تي ڀلا ٿي ويهه. پر سائين اها جيڏي مهل به لنگهون اتي ويٺي آ وچ تي. هڪڙو ڪوسٽر پيو اچي اوچتو ائين ٺڪاء ٿي ويس چيڀاٽجي مري وئي. سائين فرمائن ٿا، رستن تي نه ويندا ڪيو. فقالوا يا رسول الله ما لنا من مجالسنا بد نتحدث فيها يا رسول الله ڪڏهن ڪڏهن ائين به ٿيندو آ جو رستي تي اسان کي ڳالهائڻو پئجي ويندو آ، مجبوري هوندي آ، خوشيء سان نٿا ويهون. ڄاڻي واڻي نه ٿا ويهون پر يا رسول الله ڪڏهن مجبوري ۾ رستي تي بيهڻو پئجي ٿو وڃي يا ويهڻو پئجي ٿو وڃي، ڳالهائڻو پئجي ٿو وڃي پوء ڇا ڪيون؟ سائين فرمائن ٿا فاذا ابيتم الا المجلس فاعطوا الطريق حقه. ڀلا جي نٿا مڙو هروڀرو ويهو ٿا ته پوء هيئن ڪندا ڪيو جو رستي کي ان جو حق ڏيندا ڪيو. رستي کي رستي کي ان جو حق ڏيو، رستي جو حق ادا ڪيو. قالوا وما حق الطريق يا رسول الله اي الله جا رسول اسان کي ٻڌايو ته رستي جو حق ڇا آهي؟ سائين فرمائن ٿا غض البصر وڪف الاذي ورد السلام والامر بالمعروف والنهي عن المنڪر سائين فرمائن ٿا رستي جو حق اهو آ جو پنهنجي اک کي بري نظر کان بچايو. رستو آ لنگهه آ نه نياڻيون سياڻيون لنگهنديون پيون. نياڻيون سياڻيون رستي سان لنگهنديون، پوء توهان وچ رستي ۾ جي ويٺا هجو ۽ نياڻين تي نظر پوي، او منهنجا امتيو! ائين نه ڪجو، پنهنجو گردن جهڪيل رکجو، اکيون نيچيون رکجو، پراوا ننگ نه تڪجو، بري نظر نه ڪجو. هلن پيون ڪيئي نياڻيون سياڻيون، عمر بند رکبيون نه ڪنهن جون نياڻيون. هو عمر بند رکبيون نه ڪنهن جون نياڻيون. مڙئي منهنجون شاهد اٿئي گهر ڌڃاڻيون، عمر بند رکبيون نه ڪنهن جون نياڻيون. او نهوڙي ڇڏيندئي اندر واريون آهون، هي نهوڙي ڇڏيندئي اندر واريون آهون، جي نه ته هيٺ رک تون هميشه نگاهون، جي نه ته هيٺ رک تون هميشه نگاهون. هلن پيون ڪيئي نياڻيون سياڻيون، عمر بند رکبيون نه ڪنهن جون نياڻيون. سائين فرمائن ٿا، ڀلا جي هروڀرو رستي تي بيٺا آهيو يا ويٺا آهيو ته پوء پنهنجي نظر کي برائي کان بچائجو. اهو رستي جو پهريون حق آ ۽ ٻيو رستي جو حق اهو آ وڪف الاذيٰ، ايذائيندڙ شيء کي رستي تان هٽائي ڇڏجو. ايذائيندڙ شيء رستي تي ڪنڊو پيو آ، ڀتر پيو آ، پٿر پيو آ، اهو هٽائي ڇڏيو، متان ڪنهن مسلمان کي لڳي اهو رستي جو حق آ. ننڊ پئجي ويا آهيو؟ ها جاڳو ٿا؟ رستي جو حق ادا ڪندا ڪيو ۽ ٽيون رستي جو حق اهو آ ورد السلام، جي رستي تي ويٺا آهيو ڪير سلام ڪريو ته ان کي سلام جو جواب ڏيندا ڪيو. ها سلام ڪري ته سيٽيا نه ويٺا هجو، جواب ڏيڻ کان وات بند ڪيون ويٺا هجو، ائين نه ڪجو. ڪو سلام ڪري چئو وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. سائين فرمائن ٿا والامر بالمعروف والنهي عن المنڪر نيڪي جو حڪم ڪيو برائي کان منع ڪيو. ڪنهن کي بري ڪم سان ويندي ڏسو ٿا ته روڪيوس، ڪنهن کي چڱائي جي ڳالهه چئو، رستي رستي تي ويٺي ويٺي ڪا نصيحت ڪري ڇڏيو ته ڄڻ توهان رستي جو حق ادا ڪري ڇڏيو. رستي کي بند نه ڪيو. ڇا؟ هاڻي اچي ٿڪايو ٿمانو. ها رستي کي بند نه ڪيو. اڄڪلهه وري ڌرڻن جي موسم آ. سمجهو ٿا؟ روڊ بند ڪيون ويٺا آهن، رستا بلاڪ ڪيون بيٺا آهن. مثلاً ڪنهن کي ڪو بجلي بند ٿي وئي، ابا واپڊا جي خلاف هڙتال آهي، رستو بند. ابا واپڊا سان ٿا ڪيو ته ان واپڊا جي گرڊ جي اڳيون وڃي ڌرڻو هڻو نه، هي رستو ماڻهن جو ڇو روڪيو اٿو؟ رستي ۾ مسافر آهن، نياڻيون آهن، ٻارڙا آهن، ممڪن آ ڪو مريض هجي جنهن کي اسپتال ۾ پهچڻ لازم آ، متان ڪو ويچارو سڪرات ۾ هجي، متان ڪنهن نياڻي کي ويم جي تڪليف هجي، توهان رستو روڪيو آ هن جي مٿون ڇا گذرندو؟ او ادا متان ڪنهن کي ڪنهن جي جنازي ۾ پهچڻو هجي، متان ڪنهن جو جهاز جي فلائيٽ هجي، متان ڪو مديني وڃڻ وارو مسافر روڪي ويٺا هجي. ها رستو بند نه ڪيو، رستي رستي کي روڪڻ، رستي کي بند ڪرڻ اهو يزيدين جو ڪم آ، مومنن جو ڪم ناهي. چئو صلي الله عليڪ يا رسول الله. محبت سان چئو صلي الله عليڪ يا. منهنجي سهڻي حبيب مديني واري سائين فرمايو، صحيح بخاري جي حديث آ، حضرت عقبه بن عامر ٿو چوي ته مديني واري تاجدار فرمايو، اياڪم والدخول علي النساء، پراين عورتن وٽ وڃڻ کان احتياط ڪيو، نه ويندا ڪيو. هي ڳالهه سڀ احتياط جي ٿي هليو پئي. پراين عورتن وٽ نه ويندا ڪيو، پراين عورتن وٽ نه ويندا ڪيو. فقال رجل من الانصار يا رسول الله افرأيت الحمو قال الحمو الموت. هڪڙي اصحابي انصاري پڇيو، يا رسول الله! ڀلا ڏير وڃي گهر ۾، ڏير، ڀاڄائي وٽ ڏير وڃي؟ پاڻ فرمايائين، ڏير ته موت آ، ڏير ته موت آ. چئو ٿا ڏير وڃي؟ ڳالهه سمجهو ٿا؟ هاڻي اسان وٽ جوائنٽ فيمليون آهن، سڀ ڀائر گڏ رهن ٿا، هڪ ٻئي جي عورتون منهن پون ٿيون. شريعت جي قانون ۾ ڏير ڀاڄائي منهن پوڻ شرعاً جائز ناهي، پر اسان وٽ اهو احتياط ڪونهي. ڀلا جيڪڏهن ايترو ته احتياط ڪرڻ کپي ته ڀاڄائي يا ان جو پنهنجو ڏير هڪڙي جاء تي اڪيلا گڏ نه ٿين. ڇو سائين فرمائن ٿا ڏير ته موت آ، يعني ان جي عزت جي لاء، ان جي لڄ جي لاء موت آ. احتياط رکو، پرايون عورتون جتي هجن، ان پاسي ڏي وڃڻ ڇڏي ڏيو، ان گس گهٽيء ۾ وڃڻ ڇڏي ڏيو، متان شيطان توهان کي فتني ۾ گرفتار نه ڪري وجهي. هڪڙا وري ماڻهو اٿئي، اهو بس جي انهن سيٽن تي ويهندا جتي زنانيون سيٽون هونديون، ان جي پاسي ۾. ريل جي انهي گاڏي ۾ ويهندا جتي زنانو گاڏو هجي. ڇوڪرين جو اسڪول ڏسندا، موڪل جو ٽيم ٿيندو ته اتي وڃي بيهندا. او مٺا! پنهنجي اک کي بري نظر کان بچاء. سائين فرمائن ٿا، جيڪو پرائي عورت کي بي حيائي جي نظر سان ٿو ڏسي يا عورت پرائي مرد کي بي حيائي جي نظر سان ٿي ڏسي ته قيامت جي ڏهاڙي ۾ جهنم جي باهه جو سيهو پگهرائي ان جي اکين ۾ پلٽيو ويندو. چئو صلي الله عليڪ يا. حضرت نعمان بن بشير کان حديث آ صحيح بخاري ۽ مسلم جي اندر منهنجي آقا فرمايو، الحلال بين والحرام بين وبينهما مشبهات لا يعلمها كثير من الناس حلال به پڌرو آ حرام به پڌرو آ پر جيڪي ان ٻنهي جي وچ ۾ شيون آهن، جيڪي شبهي واريون شيون آهن، شڪ واريون شيون آهن، انهن جي گهڻن ماڻهن کي خبر نه هوندي آ ته حلال ڇا آهي، حرام ڇا آهي. سائين فرمائن ٿا، انهي شبهي وارين شين کان، شڪ وارين شين کان بچندا ڪيو. فمن اتقي المشبهات استبرأ لدينه وعرضه جيڪو ماڻهو شڪن کان شبهن وارين شين کان بچو انهي پنهنجي دين کي سنڀالي سانڍي محفوظ ڪري ورتو. پر جيڪو شڪ وارين شين ۾ پيو حبيبن مثال ڏنو آ سهڻي نبي مثال ڏنو آ جيئن پوک بيٺي آ، ٻڪري اچي ٿي، پاسڙو پاسڙو وٺي، پوک ۾ نه ٿي پوي پر پاسو پاسو وٺي ٿي، احتياط اهو آ ته پنهنجي ٻڪري کي پرائي پوک کان پري هٽايو. ڇو ته جيڪا پوک جي ويجهو ايندي، ممڪن آ چڪ هڻي وجهي، ممڪن آ کائي وجهي، ٻوٽو کائي وجهي، تنهن جي ڪري احتياط انهي ۾ آ ته ٻڪري پرائي پوک جي ويجهو وڃي ئي نه. جتي پراين عورتن جو فتنو هجي اهو پاسو ئي ڇڏي ڏيو. جتي حرام ڪمائي جو شڪ هجي انهي ڪمائي وارو رستو ئي ڇڏي ڏيو. اهو احتياط آ. سائين فرمائن ٿا جنهن احتياط ڪيو انهي کي الله تعالي پرهيزگارن متقي ٻانهن جي لسٽ ۾ رب لکائي ڇڏيندو. سبحان الله. ۽ پوء سائين فرمائن ٿا. حبيبن ڪريمن فرمايو، الا وان في الجسد مضغة اذا صلحت صلح الجسد كله خبردار ماڻهو جي بدن ۾ هڪڙو گوشت جو ٽڪرو آ جي اهو گوشت جو ٽڪرو سڌري پيو ته سڄو بدن سڌري ويندو واذا فسدت فسد الجسد ڪله جي اهو گوشت جو ٽڪرو بگڙي پيو ته سارو بدن بگڙي ويندو. الا وهي القلب خبردار اها دل آ جي دل سڌري وئي ته سڄو بدن سڌري ويندو. ها اهو احتياط سيکاريندي آ دل. دل ڪيئن سڌرندي، دل ڪيئن سڌرندي، او ادا دل تڏهن سڌرندي جڏهن ڪامل مرشد وٺندين. دل تڏهن سڌرندي جڏهن الله وارن جي صحبت ۾ ويندين، ڇو ته الله وارا دلين جا طبيب هوندا آهن. طبيب اي ملڪ اساڏي وچ جو دل مرده جيوا ڏيوي توڙي مهلڪ هون مرضا ته پل وچ ڪر شفا ڏيوي نه ڦر تون اسپتالان وچ نه رهه ڪوڙي خيالان وچ. نه رهه تون مڪر چالان وچ، اتھئين آ وڃ شفا ٿي وي. طبيب اي ملڪ اساڏي وچ. جو دل مرده جي وا ڏيوي. او منهنجا پرين پيارا، مرشد ڪامل دل جو طبيب آ، انهي جي صحبت ۾ ويهه ته احتياط به ملندئي، شريعت ۽ سنت واري راهه به ملندئي. چئو صلي الله عليڪ يا. منهنجا دوستو ٻڌو. هاڻي هي توهان ڇوٽا ڇوٽا ننڍا ننڍا احتياط توهان ٻڌا پر هڪڙي ڳالهه وڏي احتياط واري آ جو سهڻي حبيب فرمايو ته جڏان ڪر ڪائنات رب پيدا ڪئي آ ۽ جهان هلندو رهندو قيامت تائين جيترا به فتنا ٿيا، ٿين ٿا يا ٿيندا، انهن سڀني کان هڪڙو فتنو وڏو ٿيڻ وارو آ، جيڪو سڀني فتنن کان سڀ کان وڌيڪ خطرناڪ فتنو آ. سائين فرمائن ٿا، اهو فتنو آ جو دنيا تي ڪو به اهڙو نبي نه آيو، جنهن پنهنجي امت کي انهي فتني کان حذر ڪرڻ نه سيکاريو هجي، ان فتني کان احتياط ڪرڻ نه سيکاريو هجي. هر نبيء پنهنجي امت کي انهي فتني کان احتياط سيکاريو. مان محمد ڪريم به توهان کي احتياط سيکاريان ٿو، انهي فتني کان ضرور بچجو. ٻڌو، هيڏي مون ڏي ڌيان ڪيو. ڪو به نبي اهڙو نه آيو جنهن نبيء ان فتني کان پنهنجي امت کي ڊيڄاريو نه هجي. هر نبيء ڊيڄاريو، هر نبيء ۽ هر وليء، هر الله جي برگزيده ٻانهي پنهنجي مريدن، پنهنجي جماعت کي ان فتني کان ڊيڄاريو. اڄ منهنجي دل به چوي ٿي توهان کي ان فتني کان ڊيڄاريان. انهي فتني کان بچجو. الله شل اهي ڏهاڙا اسان کي نه ڏيکاري، پر جي اسان جي زندگي ۾ اهو فتنو اچي وڃي ته پوء انهي کان بچڻ جي تدبير اڄ ٻڌي وٺو، سکي وٺو، سمجهي وٺو. ائين ڪونه ٻڌائيندس، پهرين ٽي ڀيرا صلات پڙهو. صحيح بخاري ۾ صحيح مسلم ۾ حديث آ، حضرت ابو امامه باهلي رضي الله تعالٰي عنه ٿو روايت ڪري ته مديني واري سائين هڪڙي ڏهاڙي خطبو ڏنو، خطبو ڏنئين، پوء پاڻ ڪريمن ان خطبي ۾ فرمايو، انه لم تڪن فتنة في الارض منذ زرع الله ذرية آدم اعظم من فتنة الدجال سائين فرمائن ٿا جڏان ڪر الله تعالي ڌرتي کي پيدا ڪيو آ جڏان ڪر الله تعالي آدم ۽ ان جي اولاد کي پيدا ڪيو آ ته ڪو به اهڙو وڏو فتنو ڌرتي تي نه آيو آ نه ايندو جهڙو دجال جو فتنو خطرناڪ هوندو. ڇا جو فتنو؟ ڇا جو؟ دجال جو فتنو وڏو خطرناڪ هوندو. وان الله لم يبعث نبيا الا حذر امته الدجال الله تعالي ڪو به اهڙو نبي نه موڪليو پر هر نبي پنهنجي امت کي دجال جي فتني کان ڊيڄاريو هيو. وانا آخر الانبياء مان سڀني نبين جي پڄاڻي وارو نبي آهيان، وانتم آخر الامم ۽ توهان سڀني امتن کان پڇاڙي واري امت آهيو، وهو خارج فيڪم لا محاله لازمي. هاڻي اهو دجال توهان ۾ ئي پيدا ٿيندو، توهان ۾ ايندو، ڇو ته ٻين نبين جا دور گذري ويا، انهن جي امتن جا دور گذري ويا، آخري امت توهان، آخري نبي مان، هاڻي اسان جي ئي دور ۾ اهو دجال ايندو. وان يخرج وانا بين ظهرانيڪم فانا حجيج لڪل مسلم جي منهنجي زندگي ۾ منهنجي ظاهري زندگي ۾ دجال ظاهر ٿيو ته مان پاڻ پنهنجي امت کي بچائيندس. پر جيڪڏهن مان دنيا تان پردو ڪري وڃان ۽ پوء اهو دجال ظاهر ٿئي ته پوء منهنجو رب منهنجي امت جو رکوال آ. وانه يخرج من خلة بين الشام والعراق سائين فرمائن ٿا ته اهو دجال عراق ۽ شام جي وچ ۾ هڪڙو ڳوٺ آ اتون پيدا ٿيندو. ڪٿون پيدا ٿيندو؟ عراق ۽ شام جي وچ واري ڳوٺ منجهان، پوء اتون جيڏي مهل نڪرندو، فيعيس يمينا ويعيس شمالا، پوء سڄي به پنڌ ڪندو، کٻي به پنڌ ڪندو، سڄي دنيا تي گهمندو، يا عباد الله فاثبتوا، اي الله جا ٻانهو پنهنجي دين تي قائم رهجو، اهو دجال جيڏي مهل ايندو توهان کي دين کان مٽائڻ جي ڪوشش ڪندو. فاني ساصفه لڪم صفة لم يصفها اياه نبي قبلي، مان توهان کي دجال جي هڪڙي اهڙي پڪي پڪي نشاني ٿو ٻڌايان جو ڪنهن نبيء پنهنجي امت کي اها نشاني ڪونه ٻڌائي هئي جيڪا مان نشاني توهان کي ٻڌايان ٿو. دجال جي ڪهڙي نشاني هوندي؟ سائين فرمائن ٿا. ان جي وڏي نشاني اها هوندي، فيقول. انه يبدأ فيقول انا نبي ولا نبي بعدي سائين فرمائن ٿا پهرين پهرين اهو دجال چوندو ته مان نبي آهيان پر ٻڌي ڇڏيو مان محمد آخري نبي آهيان مون کان پوء ٻيو ڪو نبي ٿيڻو ئي ناهي. مون کان بعد ۾ اگر ڪو پاڻ کي نبي سڏائي ته سمجهجو ته نشاني اها اٿس اهو ئي دجال اٿو، اهو ئي اهو ئي جيڪو پاڻ کي نبي سڏائي. سائين فرمائن ٿا مون کان بعد ۾ ٻيو ڪو نبي ٿيڻو ئي ناهي. پوء وري نبوت جي دعويٰ ڪرڻ کان پوء پوء وري چوندو، انا ربڪم، چوندو، مان توهان جو رب آهيان، پاڻ کي خدا سڏائيندو، دجال پاڻ کي معبود سڏائيندو، ولا ترون ربڪم حتي تموتوا، توهان پنهنجي رب کي تيسين ڪونه ڏسندؤ جيسين مري نه وڃو، مرڻ کان پوء ته توهان رب کي ڏسندؤ، دنيا ۾ توهان رب کي ڏسي نه ٿا سگهو، هي دجال سامهون بيٺو هوندو، اهو رب ڪيئن ٿو ٿي سگهي؟ رب ته نظر اچڻ واري شيء ئي ناهي. رب ته هنن اکين سان نظر ايندو ئي ڪونه. هي جيڪو سامهون بيٺو پاڻ کي رب ٿو سڏائي، سمجهو ته اهو دجال آ، توهان جو رب ناهي. جي نبي سڏائي ته به سمجهي وٺجو ته مون کان بعد ۾ ٻيو ڪو نبي اچڻو ناهي ۽ سمجهجو ته اهو دجال آ. پر جي پاڻ کي خدا سڏائي ته اهو ته توهان کي دجال نظر ايندو، خدا ته نظر اچڻ وارو ئي ناهي. جي پاڻ کي خدا سڏائي سمجهبو ته اهو خدا ناهي پر اهو ڇا آهي؟ دجال آ. ۽ سائين فرمائن ٿا. وانه اعور ۽ اهو ڪاڻو هوندو هڪڙي اک نه هوندس. ڪاڻو هوندو اها وڏي نشاني. دجال جي وڏي نشاني. پٽ سمجهو دور پويون اچي ويو اٿو، اڄ به ٿي سگهي ٿو قيامت اچي وڃي، اڄ به دجال پيدا ٿي پوي، دير ناهي، متان چئو ته هي پراڻيون ڳالهيون آهن، الائي ڪڏهن ٿئي الائي نه ٿئي، نه. الله تعاليٰ جل شانه قادر آ جي اڄ دجال کي پيدا ڪري ته اڄ به مرضي وارو آ، اڄ ظهور ٿي وڃي ته رب مرضي وارو آ. تنهن جي ڪري مديني واري سائين اهي نشانيون ٻڌائي ڇڏيون آهن ته سڃاڻي وٺجو ته اهو چنڊو ڪير آ. سائين فرمائن ٿا اهو اک کان ڇا هوندو؟ ڪاڻو هوندو. وان ربڪم ليس باعور ۽ پڪ ڄاڻو ته توهان جو رب ڪاڻو ناهي. اسان جو رب سهڻو آ. اسان جو رب چئو سهڻو آ. هي دجال ڪاڻو هوندو. اسان جو رب ڪاڻو ناهي. اسان جو رب حسن ۽ جمال وارو آ. ان الله جميل ويحب الجمال الله پاڻ به سهڻو آ ۽ سونهن کي پسند ڪندو آ. ۽ ٻي وڏي نشاني دجال جي سائين فرمائن ٿا وانه مڪتوب بين عينيه ڪافر يقرأه ڪل مؤمن ڪاتب او غير ڪاتب سائين فرمائن ٿا ان جي نرڙ تي لکيل هوندو ڪافر ڇا لکيل هوندو؟ ڪاف جدا، وري الف جدا، وري في جدا، وري ري جدا، ڪافر، اهو لکيل هوندو. جيڪو پڙهيل هوندو سو ته پڙهي سگهندو، پر جيڪو نه پڙهيل هوندو، ڄٽ هوندو، ڪجهه نه ڄاڻي پڙهڻ، اکر نه سڃاڻي، پر دجال جي پيشاني کي ڏسندو، پڙهي وٺندو ته ڪافر لکيل اٿس. هاڻي اڃا به ڪنهن کي شڪ ٿي سگهي ٿو ڇا؟ ڪاڻو هوندو، پيشاني تي لکيو بيٺو هوندس ڪافر، پاڻ کي نبي سڏائيندو، وري ڪٿي پاڻ کي خدا سڏائيندو، اهي ان جون پڪيون نشانيون هن. سائين فرمائن ٿا، هاڻي ٻڌجو. حبيبن ڪريمن فرمايو ته ان من فتنته ان معه جنتا و نارا ان جو وڏو فتنو دجال جو اهو هوندو جو جنت هڪڙي هٿ ۾ کنيون وتندو، جهنم ٻئي هٿ ۾ کنيون وتندو. چوندو مان خدا آهيان مون کي مڃو، جيڪو مڃندس ان کي جنت ۾ موڪليندو. ان جي جنت حقيقت ۾ جهنم هوندي ۽ جيڪو ان کي نه مڃندو ان کي جهنم ۾ موڪليندو ۽ ان جو جهنم حقيقت ۾ جنت هوندي. جنت ۽ جهنم هيئن کنيون وتندو، هيئن باهه هٿن ۾ هوندس، هيئن ٻرندي پئي، ماڻهو ڏسندا چوندا هل هي دوزخ کنيون ٿو وتي، متان اسان کي باهه ۾ وجهي، پوء ان جو پويون لڳي پوندا، ان جو چيو مڃندا ۽ جيڪي وري ان جو چيو مڃندا، ان جي هٿ ۾ جنت هوندي، هيئن ڏيکاريندو ماڙيون، باغ، بنگلا، وڏو فتنو هوندو سائين. هيئن جنت ڏيکاريندو بيٺو، چوندو اچو منهنجي مون کي خدا مڃو، جنت ۾ موڪليانو. پوء جيڪي گهٽ ايمان وارا منافق هوندا انهن جي پٺيون لڳي پوندا، انهن جي پويون لڳي پوندا، دجال کي پنهنجو خدا سڏيندا ۽ سڄي دنيا ۾ گهمندو، پوري ڪره ارض جي هي گراٺ آهي نه هيء ڇاڙڪي، هڪڙي ٻوڪ يا هڪڙي گراٺ، اها گراٺ نه ڇڏيندو جتي دجال پير نه رکي. سڄي دنيا گهمندو سواء ٻن شهرن جي. هڪڙو مڪي جو شهر ٻيو مدينه منوره جو شهر. سائين فرمائن ٿا انهي ڏينهن منهنجي مديني جي چوڌاري گهاٽ هوندا انهي گهاٽن تي ملائڪ بيٺل هوندا. جيڏي مهل دجال ايندو اهو اچي مجتمع سيول جيڪو آ جبل احد جي پاسي ۾ جبل احد جي اولهه ۾ مجتمع سيول جو علائقو آ حبيبن ٻڌايو ته هتي اچي بيهندو پوء اتي بيهي ۽ هيئن ڏسندو منهنجي محبوب جي مسجد نبوي نظر ايندس منارا ايندا سفيد رنگ واري مسجد نبوي چمڪندي بيٺي چوندو هان هيء احمد جي مسجد آ. هي محمد مصطفيٰ جي مسجد آ. پوء دجال اتي بيهي ۽ ارادو ڪندو ته مان مديني ۾ وڃان. جيڏي مهل وڃڻ جو ارادو ڪندو، اوڏي مهل مديني ۾ ٽي ڀيرا زمين ڌڏندي، زلزلو ايندو. زمين زلزلي سان ڌڏندي، لڏندي. پوء جيڪي گهٽ ايمان وارا هوندا يا منافق هوندا سي ڀڄندا دجال ڏي، پر جيڪي مؤمن هوندا سي منهنجي مسجد نبوي جي ٿنڀن ۾ پاڻ کي ٻڌائي بيهندا، چوندا مرون ته مدينو نه ڇڏينداسين. سائين فرمائن ٿا جيڏي مهل ٽي لوڏا ايندا نه منافق سڀ نڪري ويندا منهنجي مديني ۾ باقي رڳي مومن ئي مومن مومن ئي مومن مومن ئي مومن بچن. هاء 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 سبحان الله سبحان الله. سائين فرمائن ٿا. منهنجي مديني کي انهي ڏينهن رب آجو ڪندو، اهو هوندو يوم الخلاص، نجات جو ڏهاڙو، منافق سڀ نڪري ويندا، باقي رڳي مؤمن ٻانها مديني پاڪ ۾ وڃي بچندا. سبحان الله! سائين فرمائن ٿا، پوء هيئن وک کڻندو، منهنجي مديني ڏي وڌڻ جي ڪوشش ڪندو ته ملائڪ ايندا ان کي هيئن ڌڪو ڏيندس. ڪنهن کي؟ ڪنهن کي؟ دجال کي ڌڪو ڏيندا، هل پليت پري، هي پليتن جي جاء ناهي، پاڪ محمد جو شهر آ. جنهن ته مدينو ڏٺو ير سا دل ڪين، سا دل ڪيئن ٽڪي، سا دل ڪيئن ٽڪي، ريء رسول سچي وو جنهن ته مدينو. جنهن ته مدينو ڏٺو ير سا دل. او چڙهي جبل عرفات تي، چڙهي جبل عرفات تي، حاجن ساڻ هلجي. هاء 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 قافلا وڃن ٿا پيا حاجن جا. جهاز ڀريا ٿا وڃن پيا. رب ڪري شل اسان جو به پنڌ اوڏهه ٿئي. رب شل اسان سڀني کي به حج جي سعادت ڏئي. او چڙهي جبل عرفات تي ير چڙهي جبل عرفات تي چڙهي جبل عرفات تي حاجن ساڻ هلجي وو جنهن ته مدي. اديون عبداللطيف چي وو لالئون لال لطيف چي ڀينر شاهه لطيف چي اديون شاهه لطيف چي او مدني ڏسي پو مرجي. او سهڻو ڏسي پو مرجي وو جنهن ته مدينو ڏٺو ير سا دل ڪيئن. ريء رسول سچي وو جنهن ته مدينو ڏٺو ير سا دل ڪيئن ٽڪي وو جنهن ته. سائين فرمائن ٿا، فمن ابتلي بناره فليستغث بالله وليقرأ فواتح الڪهف فتڪون عليه بردا وسلاما. سائين فرمائن ٿا، جيڏي مهل ڪو ماڻهو دجال جي فتني ۾ گرفتار ٿي وڃي ۽ دجال انهي کي پنهنجي باهه ۾ کڻي اڇلائي، سائين فرمائن ٿا، اوڏي مهل ڇا ڪري جو چوي مولا منهنجي مدد ڪر، رب کي سڏي ۽ ڪهف سورت جون شروعات واريون آيتون، ڪهف سورت جون اڳ واريون آيتون پڙهي ته اها باهه انهي جي لاء ائين باغ ٿي پوندي جيئن ابراهيم جي لاء نمرود واري باهه باغيچو بڻجي پئي هئي. سبحان الله فتڪون عليه بردا وسلاما ڪما ڪانت النار علي ابراهيم پوء اها دجال واري باهه انهي جي لاء امن سلامتي واري بڻجي ويندي جيئن ابراهيم جي لاء باهه باغيچو بڻي هئي. سبحان الله او منهنجا دوستو ته پوء اهو تمام وڏو فتنو اچڻ وارو آ ۽ ان فتني کان به احتياط ڪبو. الله اهي ڏينهن نه ڏيکاريندو ڀلا جي ڏٺئي ڏسڻ ۾ اچي ويا دجال اسان جي زندگي ۾ ظاهر ٿي پيو ته پوء سڃاڻي وٺو احتياط توهان کي به ڪرڻو پوندو. چئو صلّي اللّٰه عليڪ يا. صلي الله عليڪ يا يا رسول الله. پر منهنجا دوستو انهن سڀني احتياطن کان وڏو احتياط اهو اٿو جو هر وقت پنهنجي رب ڏي رجوع ٿيندا رهو، هر وقت پنهنجي رب ڏي متوجه ٿيندا رهو ته هر غم کان، هر پريشاني کان، هر درد کان، هر ڏک کان منهنجو رب توهان کي امن ۽ سڪون ۽ اطمينان ۾ رهائيندو. جڏهن به ڪٿي ڪو ڏک جي گهڙي ڏسو يا ڪو مشڪل وارو سامهون ڪو نظارو نظر اچيو ته يڪدم پنهنجي رب ڏي متوجه ٿيو، پنهنجي رب کي سڏڙو ڪيو ته اهي تڪليفون، اهي ڏک، اهي درد توهان جا ائين اڏامي ويندا جيئن ڪافور هوا ۾ اڏامي ويندو آهي. الله ڏي رجوع ٿيڻ سکو، فقيرو، دوستو، ڀائرو، پنهنجي رب ڏي متوجه ٿيو، پنهنجي مالڪ ڪريم جا سچا فرمانبردار بڻجي وڃو، الله توهان کي ٻنهي جهانن جي فتنن کان امن ۾ رکندو ۽ ٻنهي جهانن جون رب توهان کي سکيون، سک، سڪون، نعمتون ۽ عافيتون نصيب فرمائيندو. الله تعالي منهنجو چوڻ، توهان اسان جو ٻڌڻ پنهنجي در تي قبول و منظور فرمائي. رب شال اسان سڀني کي عمل جي سعادت نصيب ڪري. اللهم صل وسلم وبارك علي حبيبنا محمد وعلي آله وصحبه اجمعين. اللهم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الڪرم. يا الله هن ساري جماعت تي راضي ٿي سڀني جي من جون مرادون پوريون فرما. قرض وارن جا قرض لاهه، بيمارن کي شفا نصيب ڪر، دردمندن جو درد دور ڪر، سائلن جا سوال پورا ڪر. يا الله سڀني جي مٿان پنهنجي رحمت ۽ برڪت نازل فرما. يا الله اسان کي دنيا جي فتنن کان بچاء. آخرت جي عذابن کان بچاء. سهڻي نبي جي سهڻي طريقي تي هلڻ جي توفيق عطا فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك علي حبيبنا محمد وآله.